الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وسندنا ومولانا مرشدنا ومنعمنا ومأوانا وملجأنا حبيبنا وطبيبنا ونور قلوبنا سيدنا محمد وعلى أبيه وأمه وآله وعترته وأهل بيته وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، الله ڪريم کان دعا آهي ته رب شال اسان سڀني کي هدايت نصيب فرمائي. اڌ بيس بس پنهنجي هتي ڇڏي ڏيس، ڪجهه ڪجهه نه ڪريس. الله تعاليٰ کان دعا آهي ته رب شال اسان سڀني کي هدايت نصيب فرمائي، مديني واري سائين جي سچي محبت نصيب فرمائي، محبوبن ڪريم جي محبت ۾ جياري، رب شال انهي محبت ۾ موت نصيب فرمائي. الله تعاليٰ جي پاڪ ڪلام قرآن مجيد فرقان حميد منجهان جيڪا مبارڪ آيت سورة احزاب جي هن فقير توهان ڀلارن جي آڏو تلاوت ڪئي، تنهن ۾ الله تعاليٰ مديني واري سائين جي اهل بيتن جو شان بيان فرمايو آهي. وري چئو سبحان الله. جنهن سهڻي سردار مدني تاجدار لڄپال نبي شان واري مان واري عزتن ۽ عظمتن واري لڄپال نبي صلي الله عليه وآله وسلم جي مٿان اسان سڀني ايمان آندو آ، ان محبوب مصطفيٰ سهڻي لڄپال نبي جي گهراڻي، سندن جي ٻچڙن، سندن جي اهل بيتن سان اسان کي محبت رکڻ لازم قرار ڏنو ويو آهي. اصل ۾ نه صرف امر آهي، حڪم آهي، قرآني، الاهي ۽ آفاقي حڪم آهي ته انهن سان محبت ڪيو، پر اهل بيتن جي محبت ايمان جو جز آهي. اهل بيتن جي محبت ايمان جو حصو آهي ۽ هر مسلمان جي مٿان لازم آهي، جي اهل بيتن سان محبت نه رکندو ته ان کي نجات نه ملندي، ان جي بخشش نه ٿيندي. محبت اهل بيتن جي اهو هر مسلمان جي لاء نجات جو ذريعو آهي. اهل بيتن جي محبت هن امت جي لاء دنيا آخرت جي ڪاميابي جو سرمايو آهي. پاڻي جي تعظيم ۽ توقير، عزت، ناموري مديني واري جي اهل بيتن جي تعظيم ۽ توقير ۾ رکايل آهي. جيڪو ماڻهو محبوبن جي اهل بيتن سان محبت رکي، ان تي الله به راضي ٿيندو آهي ۽ ان سان مديني وارو سائين به خوش ٿيندو آهي. ٿڪا پيا آهيو؟ سبحان الله. جنهن ۾ اهل بيت سان محبت ناهي، مديني واري سائين جي ٻچڙن جي محبت ۽ انهن سان چاهت ناهي، انهن جي بي ادبي ڪندو وتي. ان ۾ نه ڪو ڪامل ايمان آ، نه ڪو اهو ڪامل مسلمان آ، پر اهل بيتن جو گستاخ نبي کي اذيت ڏيڻ وارو آ، اهو مسلمان ئي نه رهندو. سمجهو ٿا لکندو سمجهو. اهو پڪو منافق آ جيڪو اهل بيتن سان بغض رکي. نبي جي ٻچڙن سان جيڪو بغض رکي، نبي جي آل سان جيڪو عداوت رکي، پڪو منافق آ، مؤمن نه ٿو ٿي سگهي. مؤمن اهو آ جيڪو نبي جي ٻچڙن سان پيار رکندو آ. الله جي قرآن فرمايو سورة انعام آيت نمبر 90 الله جو رب ڪائنات ٿو فرمائي قل اي منهنجا محبوب فرماء پنهنجي امت کي لا اسألڪم عليه اجرا الا المودة في القربا محبوب تون فرماء ته مان هن دين سيکارڻ جي جيڪو توهان کي قرآن سيکاريو اٿم، حديث سيکاري اٿم، جيڪو دين سيکاريو اٿم، ان جي عيوض ۾ مان محمد ڪريم توهان کان ڪو اجر نٿو گهران، ڪا اجرت طلب نٿو ڪيان، بس هڪ سوال ٿو ڪيان، هڪ شيء ٿو گهران ته الا المودة في القربيٰ منهنجي اهل بيتن، منهنجي قرابتدارن سان پيار ڪرڻ وارا بڻجي وڃو. سمجهو ٿا آهي ڪندا سهڻي حبيب عربي مجيب صلي الله عليه وسلم مديني واري کائي امت کي دين سيکاريو، اسلام سيکاريو، قرآن پڙهڻ سيکاريو، مسجد جو چاهه سيکاريو، الله جي توحيد سيکاري، نبي جو فرمان نبي سهڻي الله سان ملائڻ سيکاريو، وحدت وارو رستو ڏيکاريو، هدايت واري واٽ ڏيکاري. مديني واري سائين جهنم کان بچڻ جي واٽ ٻڌائي، جنت ۾ وڃڻ جو طريقو سيکاريو، الله سان ملڻ، الله جي محبت، معرفت، عشق، الله جي ڪچهري، قربت وارو رستو، طريقو، واٽ اسان کي مديني واري سائين سيکاريو. گناهن کان معافي ڪيئن ملندي؟ گناهن جي بدلي جيڪو عذاب ٿيندو، عتاب ٿيندو، جيڪا پڇاڻو ٿيندو، ان کان ڪيئن بچيو وڃي، ڪيئن نجات حاصل ڪئي وڃي، اها مديني واري سائين سيکاريو. قيامت جي ڏهاڙي الله جي ڏمر کان، غضب کان، الله جي قهر کان، غصي ۽ ڪاوڙ کان ڪيئن بچيو وڃي، مديني واري سائين سيکاريو. قيامت جي ڏهاڙي پل صراط کان پار اڪرڻ ۾ مدد مديني وارو سائين فرمائيندو. ڪوثر جا پيالا مديني وارو سائين پياريندو، قيامت جي ڏهاڙي شفاعت مديني وارو سائين فرمائيندو، جنت ۾ پهچائڻ وارو مديني جو تاجدار. وري جو سبحان الله. ڪيڏا ٿورا، ڪيڏا احسان. تو مون گنهگار جي مٿان حسين جي ناني فرمايو. چئو سبحان الله. تنهنجو ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا. تنهنجا ٿورا مرسل لاهڻ کان لنگهي ويا. تنهنجا گڻ ۽ ڳالهيون ڳڻڻ کان لنگهي ويا. تنهنجا ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا. وري جو سبحان الله. ايڏا جيڪي مديني واري اسان تي ٿورا ڪيا، نبي سائين فرمايو ان جو معاوضو نٿو گهران. ان ٿورن جو احسان نٿو طلب ڪيان، بس هڪڙي شيء ٿو گهران ته منهنجي اهل بيتن، منهنجي گهر وارن، منهنجي ٻچڙن، منهنجي گهر وارين سان مودت ۽ محبت رکڻ وارا هجو. ٻيو خبر صالح آباد ۾ اچڻ وارو توهان نبي ۽ آل نبي سان پيار ڪندؤ ڪي نه ڪونه ڪندؤ؟ نبي جي ٻچڙن سان جيڪي پيار آ سو نه هٿ مٿي ڪري مان ڏسان. الله راضي ٿي ويندو. پڙهو صلي الله عليڪ يا رسول الله. اها ڳالهه ته اتفاق آ سڄي دنيا جي مسلمانن جو ته مديني وارو سائين بي مثل ۽ بي مثال آ. محبوب. جهڙو نه ڪو آيو نه ڪو ايندو. مديني واري سائين جهڙو نه پيدا ٿيو نه پيدا ٿيندو. منهنجي لڄپال نبي جي جسم جهڙو تنهنجو جسم ناهي، علم جهڙو تنهنجو علم ناهي، اخلاق جهڙو تنهنجو اخلاق ناهي، حسن جهڙو تنهنجو حسن ناهي، نبي جي زمان جهڙو تنهنجو زمان ناهي، نبي جي شهر جهڙو تنهنجو شهر ناهي، نبي جي ساٿ جهڙو تنهنجو ساٿ ناهي، جي محبوب بي مثال آ، باڪمال آ، تيئن مديني واري سائين جو گهراڻو محبوب جا آل بيت به شان وارا آهن. چئو سبحان الله، سبحان الله. سائين شعر پڙهيو نه ڪيچا آيم قافلو. مان ٿو چوان ته ڪيچا آيم قافلو ساٿ ڌڻي سرواڻا. ڪيچا آيم قافلو ساٿ ڌڻي سرواڻ. وار وڍي واڳون ڪيان پوان هوند پلاڻ. پوء جهڙو پنهل پاڻ تهڙي سٽا ساٿ جي. هوشيار ٿي هينئر اڃا شروعات ڪئي آهي مون هڪڙو ٻڌائي سوال ٻڌائي وري ٿو لطيف فرمائي چئو سبحان الله. ڪيچا آيم قافلو سو ڀليرو ڀايان. ڪيچا آيم قافلو يارو سو ڀليرو ڀايان. پاڻي تن پيرن جي لڱن کي لايان. پوء چنبيلي چايان جي مون نيڻ پاڻ سان. چئو سبحان الله. جهڙو مديني وارو سائين پاڻ سهڻو، جهڙو سائين پاڻ شان وارو، تهڙو سندن جو قافلو، سندن جو گهراڻو، سندن جي ساٿ ۾ رهڻ وارا هڙ شان وارا. سبحان الله. قرآن ۾ فرمائي رب ڪائنات قرآن ۾ مديني واري سائين جي اهل بيتن جو شان، انهن جي پاڪيزگي، انهن جو مرتبو بيان ڪندي فرمايو ته انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. الله تعاليٰ اهو ئي ته چاهي ٿو، اي منهنجا محبوب نبي جا گهر وارو، اي نبي جا گهر وارو، اوهان کي هر ناپاڪيء کان دور ڪري، توهان کي پليتيء کان پري ڪري، ۽ يطهرڪم تطهيرا، ۽ اوهان کي خوب پاڪ بڻائي ڇڏي. وري چئو سبحان الله. تفسير مظهري واري هن آيت جو حڪم فرمائي چيو ته هن آيت جو حڪم عام آ ته سهڻي نبي جي گهر وارن، سندن جي اولاد توڙي اهل بيتن هڙني جي لاء الله اها هڪ آيت نازل ڪئي آ. اگرچه ضمير مذڪر جو ڳالهائين ته يطهرڪم ڪم ضمير مخاطب جمع جمع مذڪر جو آ. الله تعالي مذڪر جي ته سائين منهنجا ضمير ڳالهائي به مردن ۽ عورتن کي گڏ شامل ڪيو آ. نبي جي گهر جا مرد هجن يا عورتون هجن پر نبي جا گهر وارا آهن سي سڀ پاڪ وڏا پاڪ آهن، شان وارا آهن. وري چئو سبحان الله. اصل ۾ هي آيت نازل ٿي محبوبن ڪريم جي گهر وارين جي لاء. مديني واري سائين جي ازواج مطهرات، محبوبن ڪريمن جي گهر وارين امهات المومنين جي لاء. نبي سهڻي ان آيت ۾ پنهنجي گهر واري کي ته شامل ڪيو، پر محبوب پنهنجي ٻچن کي خود شامل ڪيو، جيئن حديثن ۾ ثابت آ. مديني واري سائين فرمايو ته ان آيت ۾ منهنجون گهر واريون به شامل آهن، ته منهنجا اهل بيت، منهنجا ٻچڙا به شامل آهن. اهل بيت اطهار کي هن آيت جي ذريعي رب ڪريم فرمايو ته اهي نفوس قدسي آهن، پاڪ جانين وارا، عزتن وارا آهن. توهان ائين نه فرمايو ته اسان جهڙا آهيو. مولو ٿو چوي ته نبي اسان جهڙو. معاذ الله استغفر الله. چئي ٿو نبي اسان جهڙو. قرآن ٿو فرمائي نبي مجاز تون ته امام حسين جهڙو ئي ناهين، تون ته امام حسن جهڙو ئي ناهين، تون ته مولا علي جهڙو ئي ناهين. چئو سبحان الله. نبي جا اهل بيت پوء ما بعد هجن يا ما فوق هجن، نبي جو ابو آهي يا نبي جي اما آهي، نبي جون زالون هن يا نبي جون نياڻيون ۽ پٽ هن يا ڏوهٽا آهن، نبي جا ٻچا آهن، تا قيامت مڙني جي لاء الله فرمايو ته مون الله تن سڀني کي شان وارو ڪري ڇڏيو آهي. وري جو سبحان الله. پڙهو صلي الله عليڪ يا رسول الله. محبت واري درود محبت وارو پڙهو صلي الله عليڪ يا منهنجو مرشد دلبر سائين ماتلي وارو ٿو فرمائي اهل بيتن جي محبت دين و ايمان و اهل بيتن جي محبت دين و ايمان و اهل قربا جي مبرڪت حڪم منجهه قرآن و اهل بيتن جي محبت عمر ساري جي عبادت عمل صالح بيشمار. عمر ساري جي عبادت عمل صالح بيشمار، آل جي ناهي محبت عمل ان جا ٿيا بيڪار، جيڪو دشمن اهل بيتن، جيڪو دشمن اهل بيتن سو پڪو بي ايمان آ، اهل بيتن جي محبت دين آ ايمان آ، اهل بيتن جي. سبحان الله. موت ٿئي ايمان تي، الله موت ٿئي ايمان سان، درجو ۾ شهادت جو ملي، قبر جنت باغ بڻجي، حشر ۾ معافي ملي، عشق جنهن کي اهل بيتن، عشق جنهن کي اهل بيتن، ان جو اعليٰ شان آ، اهل بيتن جي محبت چئو دين آ اهل بيتن. سبحان الله. اسان الحمدلله ڪرم ئي نبي جي بچڙن جا سڏائيندا. اسان جو مرشد به اهل بيتن جو سائين منهنجا پروانو اسان دلبر سائين جا مريد به اهل بيت جا آهي. جنهن کي محبت آ سو دل سان چوي سبحان الله. الله نبي جي ٻچڙن سان حشر فرمائي. پڙهو صلي الله عليه يا سبحان محبوب ڪريم جي اهل بيت کي الله نيڪ صورت نيڪ سيرت بنايو آهي. اهي اهل بيت ڪير آهن؟ اهل بيت ڪنهن کي چئبو آهي؟ اهل بيت اطهار، اهل بيت جي معنيٰ آهي گهر وارا. توجه ڪري. اڄ خاص ڪي سبب جي ڪري مان اهل بيتن جو ذڪر ڪيو. مالڪ کان حڪم مليو آهي ته اهل بيتن جو ذڪر توهان کي ٻڌايو. ٻڌائيندو سبب ٻڌائيندس توهان کي. سجاڳ ويٺا آهيو. سبحان الله. خدا جي عزت جو قسم آ نه دلبر سائين جي تعليم آهي سيني ۾ مديني واري جي اهل بيت جي محبت تمام گهڻي آهي. محبوبن جو جي اهل بيتن جو ڪو گستاخ نظر ايندو آهي سوشل ميڊيا جو زمانو آهي دل چوندي آهي ته سامهون بيهاري موچڙا نبي جي ٻچن جو کائي ان جي ٻچن جي باري ۾ گهٽ وڌ ٿو ڪري شرم حيا نه آهي. هاڻي ته سائين منهنجا ملا مولوي به لهي پيا آهن پڙهيل لکيل جاهل ماڻهو گهٽ وڌ ڳالهائي ٻي ڳالهه آهي بدبخت پڙهيا لکيا نبي، نبي جي ٻچڙن، نبي جي نياڻي، نبي جي پٽن، نبي جي شهزادن، مولا علي حيدر ڪرار، نبي جي اهل بيتن جي گستاخي ڪندا وڃن. ان کان اڳ ۾ موت اچي ها ته ڀلو هئي مولا جو نبي جي ٻچڙن جي باري ۾ گهٽ وڌ ڳالهائين. اهو تو جو ڪتاب پڙهيا آهن نه، اهي ائين آهن جو گڏهه جي مٿان ڍير ڪتابن تي رکيو ويو. ڏيکاريندو ماڻهن کي ته مون هيڏا ڪتاب گڏ ڪيا آهن، 5 ڪروڙ رپين جا ڪتاب ورتا آهن. گڏهه جي مٿان ڪتاب رکڻ سان گڏهه شان وارو ڪونه ٿيندو. هڪڙي آيت رڳي ياد ڪرين ها مديني واري جي اهل بيتن جي ته لک عالم جو الله توکي امام بڻائي ڇڏي. الله سڀ اهڙن بدبختن کان محفوظ ڪري. اهل بيت لفظ جي معنيٰ آهي گهر وارا. ڇا؟ گهر وارا. اهل بيت ٽن قسمن جا آهن. گهڻا قسم؟ ياد بيهندا. هڪڙا اهل بيت ولادت، پهريون قسم اهل بيت جو اهل بيت ولادت يعني نبي جي گهر ۾ پيدا ٿيڻ وارا جيڪي محبوب جا ٻچڙا آهن، نبي جا فرزند. حضرت سيدنا قاسم رضي الله تعالٰي عنه، حضرت صاحبزاده سيدنا عبدالله جيڪي طيب سڏبو آ ۽ طاهر به چوندا آهن، حضرت سيدنا صاحبزاده ابراهيم عليه السلام، نبي جا شهزادا يا نبي جون نياڻيون. چار نبي جون نياڻيون هيون، جن ۾ وڏي نياڻي محبوبن جي حضرت سيده بي بي زينب، سيده ام ڪلثوم، حضرت سيده بي بي رقيه ۽ چوٿين سڀ کان ننڍي ننڍي نياڻي سيده طيبه خاتون جنت، نبي جو لخت جگر، نبي جي نياڻي، اسان سڀني جي اما فاطمه الزهرا. چئو سبحان الله. يعني نياڻين جو اولاد، اما فاطمه الزهراء سلام الله عليها جو اولاد، سيدنا امام حسن، سيدنا امام حسين عليهم السلام والتسليم، سي سڀ اهل بيت ولادت ۾ شامل آهن. ۽ ٻيو قسم هي پهريون اهل بيت ولادت، ٻيا اهل بيت سڪن. سڪن معنيٰ گهر ۾ نبي سان گڏ رهڻ وارا، ان ۾ محبوبن ڪريمن جون گهر واريون شامل آهن. جيڪي به نبي جون گهر واريون آهن، 11 گهر واريون. نبي جي گهر واري سيده طيبه طاهره اما خديجة الڪبريٰ ام المؤمنين سيده طيبه پاڪيزه زڪيه اما عائشه صديقه يا بي بي ميمونه بي بي زينب بي بي سوده سڀئي گهر واريون نو زالون نبي سهڻي جون جن کي امهات المؤمنين چيو ويو آهي اهي اهل بيت سڪن ۾ شامل آهن ۽ ٽيون گهر جو اهل بيت جو قسم آهي اهل بيت نسب جيڪي نبي جي نسب ۾ شامل آهن جنهن ۾ نبي جا ويجها رشتيدار نبي جا چاچا نبي جا سئوٽ نبي جا چاچا حضرت سيدنا امير حمزه حضرت سيدنا ابن عباس يا مولا علي شير خدا يا حضرت سيدنا جعفر بن جعفر طيار حضرت سيدنا عقيل بن عباس نبي جا ٻچڙا يا نبي جا سئوٽ اهي سڀئي منهنجي دلبر نبي جي گهر ۾ اهل بيتن ۾ شامل آهن. وري چئو سبحان الله. ڪن عالمن چيو آهي ته اهل بيت اهي آهن جن جي مٿان زڪوات وٺڻ جائز آهي. ان زماني ۾ اهل بيت جي مٿان زڪوات وٺڻ حرام هيو. نبي سهڻي منع ڪئي ته اهل بيت زڪوات نه وٺندا. بنو هاشم وارا، ان کان بعد ۾ بنو جعفر، بنو حارث يا حضرت عقيل رضي الله تعالٰي عنه جو اولاد، اهي اهل بيت ۾ شامل آهن. ۽ ڪن چيو ته اهل بيت کي عترت سڏيو ويندو آهي. حضرت سيدنا شاهه نقشبند، نقشبندين جو امام حضرت مرشدين مرزا مظهر جان جان شهيد رحمة الله عليه فرمايو ته اهل بيت جي محبت ايمان جو سرمايو آهي. اهي جيڪي به اهل بيت آهن، پوء اهل بيت سڪن هجن يا اهل بيت نسب هجن، صالح آباد وارا يا اهل بيت ولادت هجن، حضرت مرشدي مرزا مظهر جان جانا شهيد رحمة الله عليه ٿو فرمائي، انهن سڀني جي محبت ايمان جو سرمايو آ، اهل بيت جي محبت کان سواء. حضرت مرزا مظهر جان جانا ٿو فرمائي ته منهنجو ٻيو ڪو عمل نجات جو آهي ئي ڪونه، مون کي نماز تي ڀروسو ناهي، روزي تي ڀروسو ناهي، مان چوان ٿو مرشد آهيان ماڻهن جو، الله وارو آهيان يا عبادت ٿو ڪيان، ٻيو ڪو به عمل تي مون کي ڀروسو ناهي. سائين ٿا فرمائن ته مان. نجات ۾ ۽ سائين منهنجا نجات جو وسيلو ڪو عمل سمجهان ٿو ته سو نبي جي ٻچڙن جي محبت جو نبي جي آل جو محبت وارو عمل ئي پنهنجي لاء نجات جو سبب سمجهي رهيو آهيان. منهنجي مرشد ٻڌاء ڪئي ته ٻانهي ٻانهوٽي زر خريد سڄڻ جي سڀئي ڪيئن وڃن وسري جي جيء سدا جاني اڱڻ اماني شال ڪيچن جي ڪام ٿين. سبحان الله اسان جي لاء امان حفاظت نبي جي آل صلي الله عليك يا صحيح مسلم جي حديث آ مسلم شريف ۾ حديث آ جنهن ۾ جي روايت ڪرڻ واري سيده طيبه طاهره ام عائشه صديقه رضي الله تعالٰي عنها سائين ٿي فرمائي هڪڙي ڏهاڙي صبح جو ويلو هيو صبح جي وقت ۾ منهنجا دلبر نبي گهر کان ٻاهر نڪتا ۽ محبوبن ڪريمن جي ڪلهن تي ائين چادر پاتل صبح جو سرد موسم هئي چادر پاتل هئي پر ڪاري رنگ جي چادر. وري چئو سبحان الله. سبحان الله. ڪاري چادر ۾ ڇا ته نبي جو حسن نظر ايندو. چئو سبحان الله. نبي جو حسن مثال ناهي. سمجهڻ جي ڳالهه آهي اسان دلبر سائين کي ڪارو پٽڪو پاتل ڏسندا آهيون نئون نئون ٺري پوندو ڪاري پٽڪي تان تقرير ڪندا آهن. چهرو هڪڙو حسين وري ڪارو پٽڪو. سبحان الله، سبحان الله. الله منهنجي مرشد جي حسن کي اڃا وڌائي. دلبر سائين جي چهري ۾ ايڏي ڪشش، ايڏي رونق، ايڏي محبت ٿي نظر اچي. ٻڌاء دلبر سائين کي جنهن جي صدقي اهو شان مليو آ، ان دلبر مديني واري سائين جو ڪهڙو حسن ۽ جمال. زور سان چئو سبحان الله. اڃا هڪ دفعو وري چئو سبحان الله. منهنجي مرشد دلبر سائين جي تاهه کي. هاء هاء هاء، سبحان الله. حسين جڳ جا ڪڍي ڪجن گل، مگر اوهان جو مثال ناهي. يا رسول الله، حسين جڳ جا ڪڍي ڪجن گل، مگر اوهان جو مثال ناهي. ڪمال وارا ڪروڙ هوندا، ڪمال وارا ڪروڙ هوندا، اوهان مثل ڪو ڪمال ڪونهي. اوهان جي صورت يا رسول الله، اوهان جي سيرت، اوهان جي زلفن لکن کي موهيو. اوهان جي ٻولي مٺل مٺي آ. دل کولي چئو سبحان الله. اوهان جي صورت، اوهان جي سيرت، اوهان جي زلفن لکن کي موهيو. اوهان جي ٻولي مٺل مٺي آ، اوهان مثل ڪو جمال ناهي. حسين جڳ جا چوٿو حسين ڪڍي ڪجن گل، حسين مگر اوهان جو مثال ناهي. اي نماڻو نوڪر اوهان جو سنگ در قبول پئي، سڻو دلبر سائين هي سنگ در قبول ڪريو ۽ جهول ڀريو. اسين به عرض ڪيو، نبي جي اهل بيت جي مجلس ذڪر واري ۾ ويٺا آهيون، يا رسول الله قبول ڪريو ۽ جهول ڀريو، قبول ڪريو يا رسول الله قبول. گڏجي چوندا دل سان، قبول ۽ جهول ڀريو، اوهان اڳيان ڪجهه محال ناهي. سبحان الله، سبحان الله. اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها ٿي فرمائي ته محبوب صبح جي ويلي ڪاري چادر ۾ نمودار ٿيا گهر آيا. سبحان الله. هو ته سج نڪرندو آ، جڳ سهائو ڪندو آ، پر اڄ سج منهنجي اما جيجل عائشه جي حجري کي روشن ڪري ڇڏيو. ٿي فرمائي، ڪاري چادر اوڍي منهنجي حجري پاڪ ۾ آيا. ٿوري دير ۾ حسن بن علي آيو، امام حسن آيو، پاڻ ان کي چادر ۾ ويڙهيو. وري حضرت حسين رضي الله تعالٰي عنه آيو، پاڻ ان کي به چادر ۾ لڪايو. وري سيده خاتون جنت اما فاطمة الزهراء آئي، محبوبن ان کي به چادر ۾ لڪايو. وري حضرت حيدر ڪرار حجري ۾ آيو، نبي ان کي به گهرائي پنهنجي چادر ۾ ويڙهي لڪايو. سبحان الله. چادر جي وسعت ته ڏسو، نڪي چادر مون کي ويڙهي ڪونه ٿي لڪائي سگهي. اسان جي چادر اسان کي ڪونه لڪائي سگهي. واهه مديني واري جي چادر، پنج تن پاڪ سڀئي ويڙهجي ويا، چادر جي وسعت وڌي وئي. نبي سائين فرمايو، انما۔ يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. پنجن ئي ڄڻن کي چادر ۾ لڪائي نبي سائين اها آيت تطهير پڙهي فرمائن ٿا ۽ اشارو ڏين ٿا. سنن ترمذي ۾ وڌيڪ لفظ اچن ٿا جيڪي روايتن مان ام سلمه صاحب فرمايو آ، نبي سهڻي پنجن ئي ڄڻن کي چار اهل بيت، نياڻي فاطمه، سندس ورو علي، ٻچڙا حسنين ڪريمين پاڻ سان گڏ لڪائي چادر ۾ سائين جن دعا جي لاء هٿ کنيا، هٿ کڻي چون ٿا، اللهم هؤلاء اهل بيتي. او منهنجا مولا، هي منهنجا اهل بيت ڏئي، فاذهب عنهم الرجس، انهن کان پليتي کي دور ڪر، انهن کان نجاست کي دور ڪر، وطهرهم تطهيرا. مولا هنن کي پاڪ بناء. امان ام سلمه سان عرض ڪيو، يا رسول الله، حبيب مون کي به هن چادر ۾ لڪايو، مون کي به هن چادر ۾ جڳهه ڏيو. سائين فرمايو، انت علي مڪانک و انت علي کيدن. او ام سلمه، تون پنهنجي جاء تي رهو، تون نيڪيء تي آهين، تنهنجو شان اعليٰ آهي. اصل ۾ اشارو به هنن آيتن نازلي نبي جي گهر وارين جي لاء ٿي آ. توهان جو شان ته واضح آهي، هر ڪنهن کي خبر آ ته نبي جون گهر واريون شان واريون هن، نبي جون گهر واريون عزت واريون هن، مقام واريون هن. پر مان خاص هنن ڄڻن چئن ڄڻن جو شان ظاهر ٿو ڪيان، ماڻهن کي ٻڌايان ٿو، ڇو ته ماڻهو گمراهه اچي مولا علي، سندس گهر واري زهرا پاڪ ۽ حسنين ڪريمين جي شان ۾ گمراهه ٿيندا، اتي ڀٽڪي ويندا، اتي انهن جو شان نه مڃندا. او ام سلمه، تنهنجو شان واضح آ، چٽو آ، تون ته پاڪ آهين. تون ته نبي جي گهر واري آهين، پر دنيا وارن کي خبر پوي نبي جي گهر واري جو شان اعليٰ آهي، جيئن نبي جي ٻچڙن، نياڻين، پٽڙن، حسنين ڪريمين جو به شان بي مثل ۽ بي مثال. وري چئو سبحان الله. اوهان سمجھ ۾ ڳالهه آئي آهي ڪونه آئي؟ رجس لفظ الله جي قرآن فرمايو رجس، رجس مان مراد آهي اخلاق رذيله، برا اخلاق، شڪ ۽ شبهن ۾ وجهڻ وارا، وسوسن وجهڻ وارا، نفس ۽ شيطان جي ذريعي ان جي شيطان سان جيڪي انسان جي اندر سائين منهنجا وسوسا پيدا ٿيندا آهن، غلط رويا پيدا ٿيندو آهي ته گناهه جو ڪم آهي، خطا آهي، گناهه آهي، بدڪاري آهي، جيڪي به آهن، زنا آهي، چوري آهي، ڪوڙ ڳالهائڻ آهي، گلا ڪرڻ آهي، غيبت ڪرڻ آهي، حسد، بغض، ٻيائي، عناد، پنهنجو حق کائڻ، ڪنهن سان ظلم ڪرڻ، ڪنهن سان زيادتي ڪرڻ، ڪنهن سان ٻيائي ڪرڻ، ڪنهن سان برو هلڻ، ڪنهن جي دل رنجائڻ، ڪنهن سان خسيس ترين عمل ڪرڻ، ڪنهن کي دڙڪو ڏيڻ، ڪنهن کي گار ڏيڻ، ڪنهن تي غصو ڪرڻ، اهي سڀ گناهه جا ڪم آهن، بدڪاري وارا ڪم آهن، ڪوڙ ڳالهائڻ، زبان جا گناهه، اکين جا گناهه، هٿن جا گناهه، اهي ته اهي اهل بيت هونء ئي ڪونه ڪن. چئو سبحان الله. علي پوري زندگي گناهه ڪونه ڪندو. فاطمه الزهرا پوري زندگي گناهه زور سان چئو ڪونه ڪيو. امام حسن امام حسين گناهه ڪونه ڪيو. پر هتي جيڪو رجس لفظ آهي نه، ان مان مراد آ اخلاق رذيله ۽ عادات خسيسه. ڪو دل ۾ ڪو وسوسو پيدا ٿئي، دل ۾ ڪو گناهه ڪري نه پر گناهه جو خيال اچي، گناهه جو خيال پيدا ٿئي، زنا جو خيال پيدا ٿئي، ڪوڙ ڳالهائڻ جو ارادو پيدا ٿئي، ڪنهن جي گلا ڪرڻ جو ارادو پيدا ٿئي، ڪنهن سان حسد ڪرڻ جي خواهش پيدا ٿئي، ڪنهن تي ڪاوڙ ڪرڻ جو ارادو پيدا ٿئي. الله فرمايو، گناهن کان مون پاڪ ڪري ڇڏيو، محفوظ ڪري ڇڏيو، پر گناهن جي ارادي کان ئي توهان کي پري ڪري ڇڏيو. الله ڪري منهنجا لفظ توهان کي سمجهه ۾ اچي. اهل بيت جي لاء قرآن فرمايو، گناهن کان ته توهان کي پري ڪري ڇڏيو اٿم، پاڪ بڻائي ڇڏيم. پر گناهه جي ارادي، خيال، سوچ، وسوسي ۽ وهم کان به نبي جي آل کي، اهل بيتن کي الله گناهن جي ارادي کان ۽ وهم کان به پاڪ ڪري ڇڏيو. سبحان الله. بابا هڪڙي عقيدي جي ڳالهه ٻڌي ڇڏيو. اتي اچي وري سائين منهنجا هڪڙا نوان نوان سنين ۾ پيدا ٿيا. اتي اچي ماڻهن جي دلين ۾ وهم ۽ وسوسو پيدا ڪندا آهن. سائين منهنجا هي اهڙي وڏي ڳالهه نه ڪيو ته توهان نبي جي ٻچڙن کي معصوم ٿا سڏيو. ياد رکو معصوم عن الخطا صرف ۽ صرف الله جا نبي ۽ الله جا ملائڪ. الله جا ملائڪ فرشتا ۽ الله جا نبي پيغمبر رسول اهي معصوم عن الخطا آهن معنيٰ انهن کان گناهه سرزد ٿيندو ئي ڪونه. اهي معصوم آهن. نبين کان علاوه زمين تي مخلوق ۾ ڪو به انسان، ڪو صحابي آ، اهل بيت آ، آل نبي آ، ڪير به آهي، معصوم عن الخطا ناهي، اهو اسان اهل سنت جو عقيدو آهي. ياد رکو، اهو ذهن ۾ ويهاري وڃو، معصوم عن الخطا نه ڪو نبي جي آل آ، نه ڪو اصحابي آهن، نه ڪو اهل بيت آهن، نه ڪو تابعي آهن، نه ڪو ولي آهن. گناهه ٿي سگهن ٿا. هر ڪنهن کان ٿي سگهن ٿا، پر الله ٿو فرمائي محبوب تنهنجي آل معصوم ناهي، تنهنجا اهل بيت معصوم عن الخطا ناهن، پر ائين ممڪن به ناهي ته اهي گناهه ڪري سگهن. مون الله انهن کي گناهن کان ڌوئي صاف ڪري ان گناهه جي ارادي کان به مون الله پاڪ ڪري ڇڏيو آهي. سبحان الله سبحان الله الله شان سمجھ عطا فرمائي. ان جي ڪري رب فرمايو طهرڪم توهان کي مون پاڪ ڪري ڇڏيو. اوهان ٿڪي پيا آهيو. ڪلام مرشد ڪو اڌ ڪلاڪ مون فقير جي پنهنجي سولي جان ڪونه ڇڏيندس. مهيني ۾ هڪڙو دفعو ته اچون ٿا گڏجون ٿا. دل چوي ٿي نبي جي آل جو ذڪر ٿي ٿو رهي. سبحان الله پڙهو صلي الله عليه. محبت سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله. هي نبي جي آل ڪير گهرجي سڀ شان وارا. پوء نبي جي ٻچڙن جو ذڪر هجي يا نبي جي ابي ۽ اما جو ذڪر هجي، اسان کي نبي جي هر نسبت سان پيار آ. منهنجي محبوب چيو، ابو ۽ اما به خطائن کان پاڪ آهن. پوء انهن ڏي ڪفر جي نسبت ڪري منهنجي نبي جي ابي حضرت سردارن جي سردار حضرت عبدالله ڏي ڪفر جي نسبت ڪري سو پاڻ بي ايمان آ، جيڪو نبي جي اما ڏي ڪفر جي نسبت ڪري سو به صحيح واٽ تي ناهي. الله تعالي جيئن نبي جي ٻچڙن کي شان وارو بڻايو آ، تيئن نبي جي ابي اما کي به شان وارو بڻايو آ. سبحان الله منهنجي مرشد ماما آمنه کي ڏسي شان کي ڏسي رڙ ڪئي. او نبيء جي اما سيده آمنه، او نبيء جي اما سيده آمنه، توکي بي انتها تاجدار. اثر ڏنا او نبيء جي امان. سيده آمنه او نبيء جي امان. سيده آمنه توکي بي انتها تاج ڏاتر ڏنا او نبيء جي امان. تنهنجو نور نظر سونهن آ سربسر. تنهنجو نور نظر سونهن آ سربسر. سوئي سيد بشر سرور سروران او نبيء جي امان. توهان گڏجي چوندا آهيو او نبيء جي امان. سيده چئو نبيء جي امان. توکي بي انتها تاج ڏاتر ڏنا او نبيء جي امان. سبحان الله. اسان کي نبي جي ابي امان سان به پيار آهي، پر الله تعالي جي حبيب عبدي مجيب صلي الله عليه واله وسلم فرمايو، سنن ترمذي شريف ۾ حديث آ، فضائل الصحابه ۾ حضرت امام احمد بن حنبل روايت آندي آ ۽ اها ئي روايت پنهنجي مسند ۾ به امام احمد آندي آ. مديني واري سائين کان حضرت سيدنا زيد بن ارقم رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري، محبوبن فرمايو، اني تارڪ فيڪم ما ان تمسڪتم به لن تضلوا بعدي احدهما اعظم من الاخر. اي منهنجا امتيو! مان محمد ڪريم اوهان ۾ ٻه شيون ڇڏيندڙ آهيان. ٻه شيون ڇڏي ٿو وڃان، جيڪڏهن انهن سان چنبڙي پوندؤ، انهن سان سي منهنجا مضبوطي سان انهن کي پڪڙيندؤ، مون کان بعد ۾ توهان مان ڪو گمراهه ڪونه ٿيندو، شيطان جي ور ڪونه لڳندو، گمراهي ۾ ڪونه پوندو، فرقن ۾ ڪونه پوندو، هميشه هدايت وارو هوندو. اعظم من الاخر، پهرين کان ٻي شيء اڃا وڏي ڳالهه آ. عرض ڪيو، يا رسول الله اهي ٻه شيون ڪهڙيون هن؟ نبي سائين فرمايو، ڪتاب الله حبل ممدود من السماء الي الارض، پهرين شيء الله جو ڪتاب آ. ڇا آهي؟ قرآن. وڏي آواز سان. هڪڙو قرآن ٿو ڇڏيان. نبي سائين فرمايو، قرآن آسمان کان زمين جي طرف هڪڙي لڙڪيل رسي آهي، ان کي چنبڙي پئو ڪامياب ٿي ويندو. ۽ ٻي شيء وعترتي اهل بيتي، ۽ ٻي شيء منهنجا علي الحوض، قرآن اهل بيتن کان جدا نه ٿيندو، اهل بيت قرآن کان جدا نه ٿيندا، ٻئي گڏ هوندا، ايستائين جو مان محمد ڪريم جڏهن قيامت جي ڏهاڙي ڪوثر تي بيٺل هوندس، پنهنجي امتن کي ڪوثر پياريندس اهل بيتن سان، ۽ اهل بيت ۽ قرآن ٻئي گڏ اچي ڪوثر تي ملندا ۽ عرض ڪندا، يا رسول الله جن اسان سان نڀايو، اهي جيڪي صالح آباد ۾ اچڻ وارا عاشق آهن. منهنجا دلبر نبي انهن کي ڪوثر پيار. نبي سائين فرمايو، جنهن قرآن پڙهيو، جنهن اهل بيتن سان پيار رکيو، جنهن جو هٿ هڪڙو قرآن ۾ ٻيو هٿ اهل بيتن جي دامن ۾ آ، سي منهنجي هٿان ڪوثر جو پيالو ڀرائي پيارو. فانظروا ڪيف تخلفوني فيهما، پوء ڏسو ته مون کان پوء توهان انهن سان ڪهڙو برتاء ٿا ڪيو. فڪر انگيز لفظ آهن، غور ۽ فڪر ڪرائڻ وارا لفظ آهن، امت کي هن وقت جهنجهوڙيندڙ لفظ آهن. هي جيڪو ايئن. هول ۽ هستي ۾، پنهنجي علم جي تڪبر ۾، پنهنجي ڪتاب پڙهڻ جي هول ۽ هستي ۾ تڪبر ۾ گم ٿيو وڃي پيو. هيئن نبي جي آل جي گستاخي ڪندو رهندو ۽ شان مان ڪرائيندو، وڏي ڏاڙهي سان، وڏي پٽڪي سان، لائوڊ تي بيهي وڏيون رڙيون ڪندو ۽ نبي جي اهل بيت ۾ مڇرن جي لاء گهٽ وڌ ڳالهائيندو پيو وڃي. الله جي نبيء سجاڳ ڪيو، فانظروا، او رڙيون ڪرڻ وارا، او نبي جي آل جي لاء گهٽ وڌ ڳالهائڻ وارا، انظروا، ڏس ته سهي، غور ته ڪر، ڪيف تخلفوني فيهما، مون کان پوء انهن سان ڪهڙو وهنوار هئين، ڪهڙو برتاء رکيئي، ڇا قرآن سان دل لاتئي، ڇا اهل بيتن سان محبت رکيئي يا نه؟ جي محبت رکيئي ته مبارڪ اٿئي تون منهنجو هي مان تنهنجو آهيان. سمجهه ۾ ڳالهه آئي؟ سبحان الله، اهي ٻه تحفا مديني واري سائين ڏنا، ٻه تحفا ڏنا. هڪڙو قرآن جو علم، قرآن کي الله فرمايو رسي آ جيڪا آسمان کان زمين تي جڙيل آ، ۽ رسي چڙهڻ جي به ڪم ايندي آ، لهڻ جي به ڪم ايندي آ. رسي نبي سائين اول هڪ فلسفو بيان نظريو بيان ڪيو، رسي آ قرآن، هڪڙا لهندا آهن ٻيا چڙهندا آهن. قرآن جي رسي کي ڪير مضبوطي سان پڪڙي مٿي آسمانن تي شان وارو ٿيندو؟ جنهن جي دل ۾ اهل بيتن سان محبت هوندي، سو قرآن جي رسي جي ذريعي رب سان ملاقاتي ٿي ويندو، الله جو مقرب بڻجي ويندو، محبوب بڻجي ويندو. پر قرآن ۾ هٿ ته آهي پر اهل بيتن سان بغض آ، اها رسي ان کي مٿي ڪونه پهچائيندي، اسفل السافلين ۾ وڃي ڪرائيندي، جهنم ۾ ڪرائيندي، قرآن نفعو ڪونه ڏيندو. اها رسي ان کي تڏهن مٿي پهچائيندي جڏهن مديني واري سائين جي اهل بيتن سان پيار ڪندو. حجة الوداع جي موقعي تي به اهي ساڳيا لفظ آهن، مديني واري سائين فرمايا، يا ايها الناس، اي انسانو، خطاب پيا فرمائن محبوب، ڏاڍي قصو آهي، آخري خطاب حجة الوداع ۾ سوا لک اصحاب، نبي جو فرمان، اي انسانو، اني قد ترڪت فيڪم، مان محمد ڪريم توهان ۾ اهڙيون شيون ڇڏي ٿو وڃان، ما من ما ان اخذتم به لن تضلوا، جيڪڏهن انهن کي چنبڙي پوندؤ، انهن کي پڪڙيندؤ، هرگز توهان گمراهه نه ٿيندؤ، گمراهي ۾ نه پوندؤ، ضال ۽ مضل نه بڻبؤ. يا رسول الله ڪهڙيون شيون آهن؟ نبي سائين فرمايو، ڪتاب الله و عترتي اهل بيتي. هڪڙو قرآن ٿو ڇڏيان، ٻيا منهنجا اهل بيت توهان ۾ ڇڏي ٿو وڃان. سبحان الله. ۽ بخاري شريف ۾ حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه کان روايت آهي، چيائين ته حضرت سيدنا صديق اڪبر ٿو فرمائي، صحيح بخاري جا لفظ آهن، حضرت ابو بڪر ٿو فرمائي، ارقبوا محمدا في اهل بيته، منهنجي محبوب محمد ڪريم جي تعظيم ڪيو سندن جي اهل بيتن ۾. ابوبڪر صديق ٿو فرمائي، نبي جي تعظيم تڏهن توهان ڪندو، توهان چئو ٿا اسان کي نبي سان پيار آ، نبي سهڻي سان محبت آ، مديني واري سائين سان اسان کي پيار آ، محبت آ، ته پوء نبي جي ٻچڙن جي تعظيم ڪري، اهل بيتن جي عزت ڪري ثابت ڪري ڏيکاريو، اسان کي اهل بيتن سان پيار آ، ڇو ته اسان مديني واري سائين جي عزت ڪندا آهيون. سمجهو ٿا يا نه ٿا؟ بغداد شهر ۾ ڪو سيد زادو رهندو هو، وفات ڪري ويو، قضا اچي وئي، وفات ڪري ويو. ان جي گهر واري پنهنجا ٻچڙا ٻار وٺي بغداد کان سمرقند ڏي آئي. ازبڪستان جو موجوده شهر سمرقند، سمرقند ۾ آئي. رات جو وقت هيو، مسافرياڻي اهل بيت زادي، سيد زادي، رات جو ڳوليندي آئي ته ڪا جڳهه ملي ته رات گذاريون، سڀاڻي ڏينهن جو ڪو بندوبست ڪنداسين رهائش جو، پر رات رهڻي آ، ڪا جڳهه رهڻ جي لاء نٿي ملي. ڪنهن ماڻهو چيس ته فلاڻو امير وڏيرو آ، پئسي وارو آ، متان اهو تنهنجي مدد ڪري. هيء نياڻي آئي ان امير ڏي، پئسي واري دولتمند ماڻهو ڏي. رات جي وقت ۾ اچي ان کي چيائين، سائين پئسي وارو آهين، دولتمند آهين، مان مسافر آهيان، سيد زادي آهيان. مان نبي جي نياڻي آهيان، سيد زادي آهيان، مسافرياڻي آهيان، بيوه آهيان، منهنجا ٻچا يتيم آهن، اڄ مسافر بڻجي سمرقند ۾ آئي آهيان، مون کي رات رهڻ جي لاء جڳهه کپي ته هو ظالم ڇا ٿو چوي؟ چوي ٿو او سيد زادي، چوين ٿي مان سيد نياڻي آهيان ته تو وٽ سند ڪهڙي آ، سند ڏيکار، سيد هئڻ جي سند ڪهڙي ته ائين آئي آهين، ڪوڙ ٿي هڻين، سند ڏيکار، چئي ٿي سفر ۾ آهيان، ڪٿان سند توکي ڏيکاريان، موجود ته ناهي. هن بي آبرو ڪري سيد زادي کي گهر کان ٻاهر ڪڍي ڇڏيو. هيء عورت نڪتي رستي تان آئي ته سيدياڻي هڪڙو مجوسي مليو آ، سمرقند جو مجوسي ستارا پرست، تنهن چيو امان تون ڪير آهين ته اجنبي شهر ۾ اهي ٻچڙا ٻار وٺي ڪٿي نڪتي آهين؟ اها روئي چوي ٿي ته مان سيدياڻي آهيان، نبي جي گهر جي نبي جي ٻچڙن مان آهيان، اهل بيتياڻي آهيان. اڄ ڪنهن وڏيري ڏي ويس. مسلمان هيو، مون کي چيائين سند ڏيکار. هاڻي سفر ۾ ڪهڙي سند آ؟ ان مجوسي چيو، جي نبي جي نياڻي آهين ته اما منهنجي عزت آهين، منهنجي آبرو آهين، هليا منهنجي گهر ۾ تنهنجي تعظيم ڪيان. گهر وٺي آيو، ان کي بسترو وڇائي ڏنائين. گهر واري کي ٿو چوي، او گهر واري ڀلي ماني ٺاهه، سٺو طعام ٺاهه، جو اڄ مسلمانن جي نبي جا ٻچڙا منهنجي گهر ۾ مهمان ٿيا. سبحان الله. بسترو وڇائي، ماني کاڌي، عزت ڪئي، چئي ٿو اما حڪم ڪر جيڪا شيء کپئي، مان حاضر آهيان، مان غلام آهيان، نبي جي ٻچڙن جي لاء منهنجو سر حاضر آ. چئي اما دعائون ڏنيون، نبي جي نياڻي دعائون ڏنيون، ڪرم نوازي فرمائي، رات ٿي وئي، سڀ سمهي پيا، هو وڏيرو کي سند گهري هئي، خواب ٿو ڏسي، خواب ۾ ڏٺئي ته قيامت جو ڏهاڙو آ، محشر جو ميدان آ، ماڻهو گناهن جي ڪري پريشان آهن، بداعمالين جي ڪري پنهنجو حال ڏٺئي ته ملائڪ دوزخ ۾ ٿا وٺي وڃن، ماڻهو پريشان بيٺا آهن، اچانڪ ڏٺئي ته مديني جو تاجدار نمودار ٿيو آهي. منهنجو لڄپال نبي آيو، محبوب سهڻي دلبر نبي ڪرم نوازي ڪئي، شفاعت پيا فرمائن، ڪرم پيا فرمائن، اچو توهان جي شفاعت ڪيان. هي چوي هي ماڻهو هو وڏيرو به آيو، نبي سهڻي کي چيائين يا رسول الله مان به توهان جو امتي آهيان، منهنجي بخشش ڪرايو. مديني واري سائين غصي ۾ ڏسي فرمايو، تو وٽ ڪهڙي سند آ، منهنجو امتي هئڻ جي تو وٽ ڪهڙي سند آ، ڪهڙو دليل آ، ڏيکار سند ڪٿي اٿئي، چئي ٿو سند ته ڪونهي ڪا، نبي سائين فرمايو سند ته ڪونه اٿئي ته نڪر مون کان پري ٿي، منهنجي ٻچڙن کان سند گهري هئي، مون کي به سند ڏيکار، هيء کڻي جو ڏٺئي ته سائي رنگ جو وڏو محل نظر آيس، چيائين ته هي محل ڪنهن جو آ، چيائين هي محل هڪڙي مبحد جو آ، جنهن اڄ رات نبي جي ٻچڙن جي خدمت ڪئي، انهن کي گهر ۾ پناهه ڏني. خوف ۾ اک کلي ويس، شرمندو ٿيو، سان مان هي ڇا ڪري ويٺس، پنهنجي جان سان ظلم ڪري ويٺس، ڳوليندو ڳوليندو ان مجوسي جي گهر آيو، صبح جو سوير اچي دروازو کڙڪائين، ابا اهي نبي جا ٻچڙا اهل بيت منهنجي حوالي ڪر، مان گهر وٺي وڃان. ته اهو مجوسي ٿو چوي، او امير، او واپاري، او ڪاروباري، او وڏيرا، هاڻي سر هليو ويندو پر نبي جا ٻچا تنهنجي حوالي ڪونه ڪندس. مون وٽ آيا هيا، مسافر هيا، تنهنجو ڪهڙو حق آ؟ چي منهنجو اهو حق آ جو هن نبي جي ٻچڙن جي خدمت ڪرڻ جي صدقي، نبي جي آل جي خدمت ڪرڻ جي صدقي الله تعاليٰ جو حبيب خود اڄ رات مون کي ڪلمو پڙهائي مون کي جنت جو انعام عطا ڪري. چئي پيو سبحان الله. مبيض هيو، ڪلمي پڙهڻ وارو هيو، نبي جي آل جي خدمت نه ڪيائين، الله تعاليٰ جي حبيب تڙي ڇڏيس. هي مجوسي هيو، نبي خود اچي اهل بيت جي صدقي ڪلمو پڙهايو. وري چئو سبحان الله. اوهان سمجهو ٿا ڳالهه رکندو اهل بيتن سان محبت ڪي نه ڪونه رکندو؟ پيغام سائين جن هڪڙو وائس ٿو ڪري مدينه منوره مان فقير صالح بانو کي خواب ڏٺو. سائين جن کي عرض ڪئي قبلا خواب ڏٺو ۽ اڄ رات مون کي مديني واري سائين جو ديدار ٿيو. مجموعو آهي. ان اجتماع ۾ ماڻهو کي سهڻا خطاب ٿا ڪن پر محبوب ڏاڍو روئن ٿا. ڏاڍو روئن ٿا، گريو ٿو پائن ٿا ۽ فرمائن ٿا ته پاڪستان وارن مون کي ڏاڍي تڪليف پهچائي. هنن منهنجي اهل بيتن، منهنجي ٻچڙن جو ننگ ڪونه سڃاتو آ. منهنجي اهل بيتن کي ڏاڍي تڪليف پهچائي اٿن. منهنجي نياڻي فاطمة الزهرا کي گهٽ ڳالهايو اٿن ۽ ان جي تعريف ٿا ڪن. نبي جي نياڻي منهنجي نياڻي کي گهٽ ڳالهائن ۽ اهي سان گڏجي ويهن ٿا. اهي تڏهن تفرقن ۾ پئجي ويا آهن، فتنن ۾ پئجي ويا آهن. پاڪستان وارن مون کي ڏاڍي اذيت پهچائي. يا رسول الله اسان اهل بيت سان دل لائڻ وارا الله تعاليٰ انهن تي لعنت وجهي جيڪي نبي جي ٻچڙن کي گهٽ وڌ ڳالهائن. الله تعاليٰ انهن تي مار وجهي جن مديني واري سائين کي اذيت پهچائي آهي. قرآن ٿو فرمائي ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة، جي الله ۽ ان جي رسول کي اذيت پهچائي ان کي دنيا آخرت ۾ الله ملعون بڻائي ڇڏيو. وأعد لهم عذابا مهينا، قيامت ۾ انهن جي لاء دردناڪ عذاب آهي. او مولوي صاحب، اهي جيڪي پنجاب جا فتنا آهن انهن کي کڻي سنڌ ۾ نه آڻيو ۽ اسان جي سنڌي، هيء سنڌي قوم هيء مديني واري سائين جي محبت رکڻ واري قوم آهي، نبي جي ٻچڙن سان پيار ڪرڻ واري قوم آهي، نبي جي نياڻي فاطمة الزهرا جي خدمت ڪرڻ واري قوم آهي. اسان کي پنجابي فتنا ڪونه ٿا کپن، اتان جا پنجاب جا فتنا آڻي نبي جي گستاخن کي سنڌ ۾ ويهاري چئو ته هنن جو بيان ٻڌو، هنن جي نصيحت ٻڌو، اسان کي نٿا کپن اهي فاطمة الزهرا جي گستاخي ڪرڻ وارا، اسان کي اهو فرد کپي ڀلي ڪم علم ڇو نه هجي پر جنهن جي دل نبي جي ٻچڙن سان آهي، مان فاطمة الزهرا جو ننگ سڃاڻڻ وارو آ، ان جون جتيون مٿان جون اکيون. انهن جي قدمن جي خاڪ اسان جي اکين جو سرمو اسان جي سرن جو تاج آهي. ڳالهه سمجهو ٿا يا ڪونه سمجهو؟ الله هدايت عطا فرمائي. مديني واري سائين فرمايو مثل اهل بيتي مثل سفينة نوح، منهنجا اهل بيت نبي نوح عليه السلام جي ٻيڙي مثل آهي. من رڪب فيها نجا، جيڪو ان ٻيڙي ۾ چڙهيو سو نجات وارو ٿي ويو، ومن تخلف عنها غرق، ۽ جيڪو ماڻهو ان کان ٽيو مٿان لٿو سو غرق ٿي ويو. نبي سائين پنهنجي ٻچڙن، پنهنجي اهل بيتن جو مثال سفينه نوح، نوح عليه السلام جي ٻيڙيء وارو ڏنو. ڏسو ڪهڙو ڀلو مثال آهي. ٻيڙي تي جيڪو چڙهيو، سڄي دنيا ٻڏي وئي، جيڪو نوح جي ٻيڙي تي چڙهيو سو ڪامياب ٿي. هن وقت به بدعملي جي ٻوڏ آيل آهي، بدعقيدگي جي ٻوڏ آيل آ. سائين منهنجا اهو پاڻي ان جوتي جبل وانگر مٿي سرن کان مٿي آ، هر ماڻهو غرق پيو ٿو ٿئي، هر ماڻهو ان بدعقيدگي، گمراهي، بي حيائي، فتني ۾ سائين منهنجا هلاڪ برباد پيو ٿو ٿئي. منهنجا دوستو، او صالح آباد ۾ اچڻ وارو، نجات ان کي ملي جيڪو نوح عليه السلام جي ٻيڙي وانگر اهل بيتن جي محبت واري ٻيڙي ۾ سوار ٿي. جيڪو ان ٻيڙي تي چڙهيو، اهل بيتن جي محبت واري ٻيڙي تي چڙهيو، تنهن جو هتي به ٻيڙو پار آ، هتي به ٻيڙو. الله. ڏيو خبر توهان آل بيتن واري محبت واري ٻيڙي ۾ چڙهندو ڪي نه چڙهندو؟ عمل ڪندو؟ روزانو نيون اسلامي ويڊيوز ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل حافظ عجيب الرحمان مارفاڻي کي ضرور سبسڪرائب ڪندا ۽ اسان جي فيسبوڪ پيج کي ضرور فالو ڪندا.